السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عندنا هذا النهار درس ديال الجرامير من الوحدة الأولى الأسبوع الأول الصفحة رقم 14 لاباج 14. العنوان ديال الدرس لا فراز الجملة، لوبجيكتيف الهدف، ريكونيتر لا فراز يعني أتعرف على الجملة، نتعرفوا على الجملة، نفرقوا ما بين الكلمات اللي كتكون لنا جملة وما ليس بجملة. Ce que je sais, ما أعرف. La première question entoure seulement les mots. يعني غادي ندورو فقط على الكلمات. يعني إن هنا عندنا كلمات وعندنا دي سيلاب اللي هما كلمات غندورو عليهم، اللي ماشي كلمات ما غاديش ندورو عليهم. إذا عندي هنايا bon، عندي invité، دي invité يعني ضيف أو مدعو، دي sucre، تي، تي شاي، بلاطو يعني صينية، تيير، نيا لأن هنا عندها جي والآن كتقالي نيا مع الأ، نيا، غاتو، غو، سيرفير، لو. إذن عندي غادي ندورو على انفيتي، هاد بون هادي ماشي كلمة، عندنا انفيتي، انفيتي، عندنا سكر سكر، تي شاي، بلاطو تهي كلمة، تيير اتاي براد، اي غاتو، وعندنا سيرفير. هادو هما الكلمات اللي عندنا. je réfléchis et je manipule. La deuxième question, dans quelle liste les mots ne sont pas dans l'ordre? Cache la bonne réponse. coche la bonne réponse يعني غادي ندير علامة في أمام الجواب الصحيح. عندنا لو تي à l'amande est bon يعني شاي بالنعناع زوين. لو تي à l'amande est bon. هنايا عندي في الثانية تي سير اون لو افيك غاتو تي. إذن هنايا كنلاحظوا بأن هنايا الكلمات اللي هما في الترتيب اللي مرتبين هما لو تي à l'amande est bon. هذه هي الكلمات اللي هما غاديين عندنا في الترتيب، هادو ما مرتبينش. دونك quelle liste les mots ne sont pas dans l'ordre يعني في أي سلسلة يعني الكلمات ما كاينينش في ne sont pas dans l'ordre. دونك هادو اللي ما مرتبينش، عفوا كنشوفوا اللي ما مرتبينش غادي نديرو qui ne sont pas dans l'ordre. B, mets dans l'ordre les mots de la liste des mots en désordre. يعني رتب الكلمات اللي في السلسلة اللي هما من غير ترتيب، يعني في السلسلة اللي كاينين فيها الكلمات غير مرتبة. إذا هذه هي السلسلة اللي فيها الكلمات غير مرتبة، هذه هي لا ليست اللي فيها الكلمات غير مرتبة، غادي نرتبوهم. غادي نبداو اون on sert le thé avec des gâteaux. avec des gâteaux. هنا كنقدموا الشاي مع غاتو. on sert le thé avec des gâteaux. دابا ولات هاد الكلمات هادو ولاو عندنا مرتبين، ولا عندهم معنى. يعني هذه كتسمى اون فراز، هذه جمله مرتبه بحال هذه اللي هنايا لو thé à l'amande est bon. دوزو la troisième question. souligne A, souligne la suite de mots qui a un sens. يعني غادي نسطر على المتتالية
يعني هي مجموعة ديال الكلمات ولكن هي متتالية يعني مرتبين كي ان سونس يعني اللي عندهم معنى يعني ان سويت دو مو كي ان سونس يعني واحد المتتالية ديال الكلمات اللي عندها معنى. on dispose les verres sur un plateau يعني كنوضعوا الكؤوس في واحد الصينية. هنا عندي اي لو بون ا لا تي مونت. دونك الكلمات اللي عندهم معنى هما هادو اللي عندي هنايا. on dispose les verres sur un plateau يعني كنوضعوا الكؤوس في الصينيه. هذا عندها معنى. اذا غادي نسطروا على هاد لا سويت دو مو هي هذه. B. Par quoi commence la suite de mots que tu as souligné. هاد لا سويت دو مو باش كتبدا كنلاحظوا بانها كتبدا ب اون ماجيسكول. كتبدا بماجيسكول هنايا. هاد الاو هادي او ماجيسكول. Par quoi commence la suite de mots que tu as souligné. Elle commence par une majuscule. Par quoi se termine-t-elle يعني باش كتنتهي. اذا كتنتهي بنقطه. Elle se termine par un point يعني كتبتدئ ب ماجيسكول وتنتهي بنقطة. نقدر نكتبوا هذه. B. Elle commence. هنايا elle على la suite de mots. Elle commence يعني تبتدئ. Elle commence par une majuscule. Elle commence par une majuscule. Par quoi se termine-t-elle? Elle se termine par un point. تنتهي بنقطة. par un point. Elle commence par une majuscule et se termine par un point. يعني تبتدئ بماجيسكول وتنتهي بنقطة. Complète. أتمم. La suite de mots soulignés qui a un sens est une. إذا شنو غادي نسميوها هاد لا سويت دي مو سولينيي. هاد المتتاليه ديال الكلمات اللي سطرنا عليها شنو غادي نسميوها. هاد المتتاليه ديال الكلمات اللي سطرنا عليها وعندها معنى. est une بطبيعه الحال غادي نسميوها اون فراز جمله. est une phrase. ce que j'ai appris ماذا تعلمت. complète la règle يعني أتمم القاعدة. complète la règle avec عندنا هنا sens commence mot et point. sens يعني معنى. عندها معنى. commence تبتدئ. mot كلمات. point نقطة. إذن هاد الكلمات هادو هما اللي غادي نملؤوا بهم هاد الفراغات هادي. une phrase est une suite يعني جملة هي متتالية من ماذا. est une suite de mots من الكلمات. متتالية من الكلمات يعني هادوك الكلمات وحدة بالترتيب. est une suite de mots qui a un يعني هادوك الكلمات عندهم qui a un sens عندهم معنى. elle commence تبتدئ. elle commence par une majuscule كتبدا majuscule et se termine par un point كتنتهي بنقطة. je vérifie mes acquis أقوم مكتسباتي أو تعلماتي.
je vérifie mes acquis. La question numéro 6. Combien y a-t-il de phrases dans ce texte؟ يعني شحال عندي من جملة في هاد النص هذا. Le thé est prêt. يعني الشاي جاهز. Le thé est prêt. On sert les gâteaux aux invités. يعني كنقدموا الكاطو للمدعوين أو الضيوف. Tout le monde est content. Tout le monde est content يعني الكل فرحان، كلشي فرحان. يعني شحال عندي هنايا من جملة؟ عندي ها الجملة الأولى، ها لو ماجيسكول، وعندي هنايا بوان. لو تي اي بخي، يعني الشاي جاهز. هذه جملة عندها معنى، كتبدا بماجيسكول وكتنتهي بنقطة. On sert les gâteaux aux invités. هذه الجملة الثانية كتبدا بماجيسكول أو ماجيسكول وكتنتهي بنقطة وعندها معنى. الجملة الثالثة tout le monde est content. عندي هنايا تي ماجيسكول وفي الأخير عندي نقطة. إذا هنايا il y a 3 phrases. il y a 3 phrases. الأولى الثانية وهذه الثالثة. il y a 3 phrases. عندي 3 ديال الجمل هنايا. La question numéro 7. Écris une phrase pour dire qui prépare le thé chez toi. يعني غادي تكتب جملة باش تقول شكون اللي كيوجد اتاي عندكم في الدار. Donc on peut écrire chez nous. Chez nous يعني في المنزل ديالنا ولا عندنا. سي مامون ou bien c'est papa. يعني اللي بغيتو ديرو. c'est maman ou bien c'est papa, c'est ma soeur, c'est maman qui prépare. يعني عندنا اولا في المنزل ديالنا ماما هي اللي كتوجد qui prépare le thé، اللي كتوجد اتاي. point à la fin. دونك هنا كنلاحظوا باننا درنا الماجيسكول au début de la phrase ودرنا point à la fin de la phrase بان الجمله عندها معنى. chez nous c'est maman qui prépare le thé. لان هكذا كنكونوا سالينا الغرامير ديالنا. حتى الحصه المقبله ان شاء الله. ما تنساوش تشتركوا في القناه، تفعلوا الجرس وتخليوا لي الاراء ديالكم والتعليقات ديالكم ان شاء الله.